السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں ہاں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ ویور، اڄ تہاکوں مزیدار ہک ولاگ ݙکھیندے پئے، ٻہوں ہی زبردست ولاگ ہے۔ اڄ سارا دیہاتی ماحول تے اڄ لیندے پئے گھاہ کوں پاݨی، برسین، جیڑھی برسین کوں پاݨی لیندے پئے، ڄلدے پئے، تہاکوں پیارا جیہا وزٹ کریندے پئے۔ جیڑھے میرے چینل تے، میرے چینل کوں سبسکرائب کر لیں تے ویوز فالوور ضرور ݙیݨا یار، بڑی محنت کر کے ویڈیو بݨیندے، تساں سپورٹ نہیں کریندے پئے یار۔ جیڑھے وی سپورٹ کریندے پئے انہاں کوں آئی لو you تھی ڳیا، جیڑھے نہیں کریندے پئے انہاں کوں آئی لو you تھی ڳیا۔ ڄلدے پئے، ݙیکھو یار، رستہ اوکھا ہے، رستہ ٻہوں اوکھا ہے، کیونکہ اتھاں بندہ ڈھائی ویندے۔ اے ݙٹھے وے نکے نکے رستے ہن۔ سارے جیڑھے ٻاہر ملک والے بھرا بھیݨیں ݙیہدے پیاں ہوسن، اوئے ہوئے، ایں راہ تے ٹرݨ دا مزہ ہور ہے۔ ݙٹھے وے پاݨی آیا کھڑے۔ سامݨے ݙیکھو، اتھاں سبزی تھئی پئی ہے۔ پہلے تہاکوں ݙکھایا سے مٹر ہن، او پٹیج ڳئے۔ تہاکوں ہک ٻئی مزیدار چیز ݙکھیندے پئے، شہتوت۔ اوئے ہوئے، حالے کچے ہن، جیڑھے پک آسن، مہینے کھن تک پک آسن، تے انہاں کھاوݨ دا مزہ ہی ہور ہے۔ ہݨ وی تھوڑے تھوڑے پکے کھڑن، تہاکوں ݙکھیندے پئے۔ اے ݙیہدے پئے ہو یار، اے حالے ہن کچے۔ اے تھوڑا تھوڑا پکا کھڑے، حالے ہن کچے۔ جس ٹائم پکدن تے وت کھاوݨ دا انہاں دا مزہ، کیا ہی بات ہے۔ ہن تے ݙیہدے پئے ہوسو، اے حالے کچے تھئے کھڑن۔ ویور، جیڑھے سارے چینل تے نویں، سبسکرائب چینل کوں ضرور کر گھنسن۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے تے ختم۔ اوکے، اللہ حافظ، آئی لو you تھی ڳیا۔